اے کیا ہن؟ اے ہے دان۔ اے کیا تھئے ابا؟ دان۔ ٹھیک ہے۔ اچھا بھئی، میں اپݨے متعلق آکھاں، کسے دے متعلق کیوں آکھاں؟ جی، میں کرینداں چوریاں، میں کرینداں ڈکیتیاں، میں بدمعاشیاں کرینداں، جی، میں سود ݙینداں۔ اے جراثیم جو میݙے وچ ہوون، ولا میں انسان ہاں؟ ٻولو بھئی۔ جی، میں انسان ہاں؟ نہ، میں معنی دے حیوان ہاں۔ پھر تے ہے میݙی مرضی، میں جو کجھ کراں۔ جی، انسان، جن و انس اللہ نے خلق کیتے نا با۔ جی، انسان، انسان دا تعارف ہے بھئی اے ہے انسان۔ انسان دے وچ ہک ایسے زیور ہن، اگر او زیور نہ پیسی، انسان نہ ڳݨیسی۔ جی، انسان دا تعارف ہے۔ انسان تاں ہے جو وچ انسانیت ہووے تاں۔ اگر انسانیت، حیدری، ماشاءاللہ، زندہ سلامت رہو جی۔ پھر احسان اور دان، اس دے متعلق انیس سرائیکی خادم حسین آصفی مرحوم نے قلم چا کے سفر شروع کیتے۔ او فرمیندے ہن، باقی قوم دا تے میکوں کوئی پتہ نہیں۔ یار شاہ سائیں، قبلہ وزیر شاہ صاحب، میرے بزرگ عزیز وطن والے، میرے پاسے ݙیکھو، پتہ نہیں کتنا سفر کر کے ولا اساں حاضر تھی ویندے ہیں۔ ذاکری کوئی سوکھی نہیں۔ سݨدے پئے ہو؟ اے کوٹ ادو چ اٹھی کے میں نہیں آیا کھڑا۔ کل اسلام آباد، I-24، ڈھینگلے سیالکوٹ، پھر حافظ آباد، پھر اتھاں۔ ہر ذاکر ایویں مصروف ہے۔ اے ڈیوٹی ہے۔ سݨدے پئے ہو؟ تو میں سفر شروع پیا کرنا قلم دے ذریعے۔ جیڑھے اے بندے سخنور تشریف فرما ہو، احسان اور دان۔ او فرمیندے ہن، باقی قوم دا تاں میکوں کوئی پتہ نہیں، البتہ اے ہے، میں آصفی اظہار کرینا اپݨی قوم دی طرفوں، ساݙے اتے کہیں دا احسان ہے، کہیں دا دان ہے۔ ہک صلوات پڑھو محمد و آل محمد دی عظمت تے۔ جاڳدے ٻیٹھے ہو نا؟ جیو بھائی۔ عرض کیتی شیعاں نے۔ غور فرماویں، اکھ میݙے اتے رکھیں۔ ٻچہ نہیں، میݙی چٹی ݙاڑھی ہے، جیڑھا ایں فقیر قرب حاصل کیتے۔ زندگی دراز ہووے، ہجوم دی شکل اچ ٻہے، ایویں نہ ٻہیں۔ غور فرماویں، غور۔ میں سݨݨ کیا آیاں، پڑھݨ والا پڑھدا کیا پئے؟ انیس سرائیکی فرمیندن، باقی قوم دا پتہ نہیں، میں اپݨی قوم دی طرفوں پیا آہداں۔ فرمیندن، شیعاں نے، ہو شیعاں نے بہت بڑا احسان سمجھیا ہے، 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 شیعاں نے بہت بڑا احسان سمجھیا۔ او دین کوں علی ولی دا، دین کوں علی ولی دا، دین کوں علی ولی دا دان سمجھیا۔ شاباش، زندگی ہووے۔ بسم اللہ قبلہ۔ حیدری۔ میݙے پاسے، میݙے پاسے بھائی۔ پورا مجمع۔ ہے، ہے۔ اے چیزاں کہیں کوں سݨاواں؟ اے موتی تہاکوں نہ سݨاواں، ٻیا کہیں کوں سݨاواں؟ ݙیکھیں میݙے پاسے، میں میلے والا ذاکر نہیں۔ غور فرمائے، پڑھیا لکھیا مجمع ہے۔ شیعاں نے بہت بڑا احسان سمجھیا، دین کوں علی ولی دا دان سمجھیا۔ بھائی جان، اکھ میݙے پاسے، مہربانی تہاݙی ہوسے۔ میݙا وطن ہے، میݙا اپݨا گھر ہے۔ قبلہ یار شاہ صاحب دعا فرمیسو۔ میرے بزرگ عزیز، ہݨ سطر پیش پیا کرینداں، جیڑھے بندے دا غور ہے میݙے پاسے، غور فرمیسو۔ جیڑھے اہل فکر تشریف فرما او، انیس سرائیکی فرمیندن، اللہ نے ساکوں خلق کیتے، انسان کئیں بݨائے؟ فرمیندن، ساکوں، ساکوں ایں انسان بݨایا۔ ہائے، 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 ہائے۔ تہاݙے ٻچڑے جیون۔ اتھائیں میݙا حق بݨدے جو میں قرب ایسا حاصل کیتے، میں سوال کرینداں، ساکوں کئیں انسان بݨائے؟ جناب علی اور علی دے پتر ہن۔ انسان کون ہے؟ جیندے علم وچ جو اے میݙی دھی ہے، میݙی بھیݨ ہے، پھوپھی ہے۔ اے جیڑھے چپ کیتی ٻیٹھے ہو، کوئی جھمر ماراں پا ٻولیسو، کوئی اپݨا مزاج ݙسو بھائی۔ خدا دا واسطہ، او 14 دا مرید آ۔ سنبھل کے سݨ، کون علی؟ ساکوں ایں انسان بݨایا۔ اچھا، خلقت دا مقصد سمجھایا۔ کم ہے معرفت دا دل تے رنگ چڑھاوݨا۔ کم ہے معرفت دا دل تے رنگ چڑھاوݨا۔ دین دا لباس متقیاں کوں پواوݨا۔ دین دا لباس متقیاں کوں پواوݨا۔ جڳ تے جُڳ دا ایکوں نگہبان سمجھیا۔ جڳ تے جُڳ دا ایکوں نگہبان سمجھیا۔ او رحم تے کرم دا آسمان سمجھیا۔ ہتھ بلند کر کے حیدری۔ جڳ تے جیوو، رحم تے کرم دا آسمان۔ بسم اللہ، بسم اللہ، میرا سائیں۔ تہاݙے ٻچڑے جیون، تہاݙی زندگی ہووے، زندگی دراز ہووے۔ وطن والے، سید فقیراں دعا پیا کریندا۔ ہݨ مؤدبانہ بہت، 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 بہت بڑی التجا کریندا۔ ابا سائیں، جیڑھی ہݨ سطر آصفی مرحوم لکھی ہے، ایندے اتے غور فرمیسو، میں تہاکوں بہت بڑی التجا کیتی ہے۔ ہݨ سطر کیسی ہے؟ موضوع ہے جناب امیر۔ موضوع کیا ہے؟ سارے بولو زبان نال۔ جناب علی، بھائی حسنین، پورا مجمع۔ جناب امیر، موضوع ہے جناب امیر۔ انیس سرائیکی فرمیندن، کون علی؟ فرمیندن، نقش ایندے، نقش ایندے نقاش تے پوندن۔ اڄاں نہیں، بسم اللہ۔ جیڑھا ایں سطر تئیں میݙو تر تر ݙیکھے۔